جو سر پهريون ملهه ٿيو آهي ڪامران ڪنهن کي؟ ڪامران کي. ڇا ٿي ڪامران کي؟ اي مسعود ڪهڙا پيرن جا پئسا قربان ڪرڻ ٻگهي کي 50 انعام اٿئي. گلبار جانڊيو سائق چنو واهه چنو وارا تاڙي واهه سائق چنو اهو سائق چنو جنهن چانڊيي کي ماريو. نزاڪت ملاح، واهه نزاڪت ملاح واهه. اهو نزاڪت ملاح هو جنهن تمام ڀلي ملهه ماري آهي دلبر ٻرڙي کي. انعام ۾ نزاڪت ملاح کي ملعون. واسينگ پهلوان مجيد واڻ، ڪارنامه پهلوان نذير شيخ، هي محنتون مجيد واڻ جون، هي ڪوششون مجيد واڻ جون، جنهن ملن کي دعوت ڏنيو، جنهن مل هڻايا، اڄوڪي دور ۾ ڀلي ڪهڙو مل به هجي، 3000 4000 ڪروڙ جو هي مجيد واڻ جي محنت آ. اچي پهلوان ڪامران پيڻ انعام ڏيو پهلوان سائٿ چني کي چنو ڀلو پهلوان آ ڏيو انعام پهلوان سائٿ چني کي واسينگ پهلوان مجيد واڻ ڪارو نانگ پهلوان نذير شيخ شيخ ضلع خيرپور جو ڀلو پهلوان آ واسينگ پهلوان مجيد واڻ ڪنهن تعارف جو محتاج ناهي. اوهان اهو پهلوان آ جنهن ڪيئي سنڌ، پنجاب ۾ لاڙ اتر ۾ مقابلا ڪيا، پهلوان مجيد اوهان ڪيا. فقير نصرالله جي ڏاڍي مهرباني جنهن 500 مون کي انعام 500 رپيا پهلوان گلاب خان چني لاء سخي آڙل سرڪار جو متول فقير سخي نصرالله گاڏهي ۽ ٻڌو آهي پڳدار سرائي محمد حسن گاڏهي ٻڌو آهي سرائي اڪرم خان گاڏهي سرائي محمد لائق گاڏهي اڳي تاڙي ۽ 500 بل آهي پهلوان واسين پهلوان مجيد واندي سائين نانگل سائين جو متول فقير الورائي فقير جو 500 رپيا فقير فضل فقير جو 1000 بل پهلوان مجيد اوهان ۽ نذير شيخ کي منهنجي ٻين کي اپيل آ ڀلي جوڙي آ ٻئي ڀلا پهلوانن اندر بل ٿيڻ کپي. 1000 بل ٿيو آ پهلوان مجيد اوهان. ۽ ڀائو نذير حسين ڪرڙ جو 500 بل اڪرم ٻڌاء به سهي تون جو رڙي ته ٻڌاء سهي نه ڀائو نذير حسين ڪرڙ جو 500 بل پهلوان مجيد واڻ نذير شيخ جو بل ٿي ويو 1500 رپيا ٻئي ڀلا پهلوان ٻئي ايوارڊي پهلوان ٻڌائي پڳدار سرائي امام حسن گاڏهي ٻڌائي سرائي اڪرم خان گاڏهي سرائي امان لاء گاڏهي ٻڌائي ملاکڙي ۾ قومي نواب سردار رياض حسن گاڏهي صاحب حاجي اقبال حسين ساري صاحب جو 500 بل پهلوان مجيد واندي ۽ فقير حاجي نصر الله گاڏهي جو 500 بل پهلوان مجيد واندي بل ٿي ويو 2500 رپيا. 300 رپيا استاد ممتاز حسين جهٽيال جو. پهلوانن جا سخت مقابلا آهن ادا. ڪامران تان ملهه ڪيو بابا تان ملهه ڪيو. ڪامران بيهڻ ۽ پهلوان لکمير سرگاڻي. هيڏا پهلوان ڪارو نانگ پهلوان نذير شيخ ۽ واسينگ پهلوان مجيد اوهاڻ اهو پهلوان ڪامران بيهڻ جنهن ماريو سرگاڻي کي ٻيو انعام پهلوان ڪامران بيهڻ کي اچ ڪرين پهلوان ارشاد بيهڻ غلام شبير شباڻي. پڳدار سرائي محمد حسن گاڏهي جو بل 500 رپيا پهلوان مجيد اواڻ تي. ادا ٻه اسان وٽ موجود ٿيا آهن. پهلوانن جا سخت مقابلا پهلوان. اچو توهان هن پاسي ڏو ڪيو مدد ڇيڄ ۽ گولو اچو هن پاسي ڏانهن مل ڪيو پنهنجي ادا پڇو ڇو ويهي رهيو چانڊيا انتظار نه ڪندو ملن جو ته ڪڏهن به ملاکڙو هلندو. دوست هڪڙو منٽ خاموش. اسان بل لاء ڪونه چوندا آهيون. باقي مجيد اهي گهڙيء گهڙيء هٿ نه ڪڍ. هٿ هڻ، مل توکي نانگل ڏيارائيندو، مون کي به نانگل ڏيارائيندو. جي مان ڇڏيائين ته منهنجو پيء آن، جي تون ڇڏيو ته منهنجو پيء آن. نعرو جي نعرهء حيدري! باقي هٿ نه ڪڍ، ڀڄ نه پوئتي. اڄ مس ته جوڙ ڪر. واھ پهلوان نانگ واھ. ادا عمل نه ڪيو سيدي تان عمل نه ڪيو. او چانڊيا تان ڇو هٿ ڪڍيا. پوء توهان جي مرضي پوء جڏهن وري وارو اچيو. ڪرين پهلوان ارشاد بيهڻ ۽ پهلوان گلان شبير شنباڻي بهترين جوڙي بهترين مقابلا. نانگل سرڪار جو ميلي جي اڄ آخري ڌمال آهي. او نانگل سرڪار جا عقيدمندؤ پانڌيئڙو ڏهه رپيا وڏي ڳالهه ڪانهي ڪا ننڍي وڏي پهلوان جو قدر ڪيو انعام ڏيو. پهلوان گلان شبير شنباڻي ۽ پهلوان ارشاد بيهڻ. هيڏا پهلوان مجيد اعواڻ، ڪارو نانگ پلا نذير شيخ شنباڻي ۽ بيهڻ بيهڻ جو جاٺو شنباڻي ڇڏائي پيو هن ماريو ڇيهه ٿي. پڳدار سرائي محمد گاڏهي جو 500 بل پهلوان مجيد اعواڻ کي 500 مون کي انعام سرائي اڪرم خان گاڏهي مهرباني جي 500 مون کي انعام 500 پهلوان مجيد اعواڻ کي بل ۽ استاد ممتاز حسين جھنجھار صاحب جو 300 بل فقير الوراء فقير جو 500 فقير فيضل فقير جو 500 بل پهلوان مجيد اعواڻ تي ۽ بابل حسين ڪلهوڙو جو 500 500 روپيا فقير حاجي نصر الله گاڏهي ۽ 500 روپيا حاجي اقبال حسين ساري صاحب جو بل کڻو آيو. ڀاء 500 الله وارا وٺو 500 فقير فيضل وٺو. پهلوان مشر اتي کڻو آ 28 2800 هتي 1000 هوڏي 3800 بل. حاڪم مون کي بل پهلوان مجيد وانگي واه مشر واه لڳا تاڙي واه مشر واه. نذير شيخ مجيد واڻ مل باري. انعام ڏيو پهلوان ڪرين پهلوان ارشاد بيهڻ کي ارشاد بيهڻ صابرين پهلوان آهي ماٺيڙو پهلوان انعام ڏيو پهلوان ارشاد بيهڻ کي مجيد اعواڻ نذير شيخ دوستو ٻئي اي آر ڊي پهلوانن. سخت مقابلو آ مل پهلوان جو 500 فيضل فقير 500 الورا فقير پهلوان مجيد وانگ بل اڃا صالح فقير 500 صالح فقير جو وڏي فقير مرحوم ڪامل فقير جو فرزند آهي صالح فقير جو 500 بل پهلوان مجيد وانگ سخت مقابلو مجيد وانگ نذير شيخ سخت مقابلو آهي ٻئي ڀلا پهلوان شيخ جا جاٺا آهن وري اوهان جو جاٺو آهي لڳي تاڙي ٻئي شينهن پهلوان هوست مند مقابلو. هادي ٻين جا نمبر به آهن اڃا سائين جو نمبر آ اڃا پهريون پرائونڊ هلي ٿو. پهلوان واسيم پهلوان وجيد اعواڻ پهلوان ڪارنامه پهلوان نذير شيخ وڏي مراکڙي ۾ سخي آرل سرڪار جو متولي فقير آهي فقير نصر الله گاڏهي حاجي اقبال حسين سارو صاحب. پهلوان مجيد اعواڻ، نديم شيخ. شبير ته وئي نه. اعواڻ جو اخبار. مجيد اعواڻ ناري فقير. مونکي. مون کي قسم آ خدا جو جنهن مجيد اوهان جهڙي ملهه ڪئي آ. مولا علي جو طالب آ مڃڻ وارو هٿ مٿي نعرو ٻڌا ڏيو نعرو ڀل نه ٻڌائيندڙ وات ۾ لڦون پوندو وڳي دا نعرو حيدري ۽ منهنجي سڀني کي اپيل آهي مجيد کي ڪير به خالص.